لا دوستو دے دے پیو زبردست کھانا شروع تھی چکے واو مار مار سن واو زبردست ماشاءاللہ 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 السلام علیکم پیارے دوستو کیا حال ہے ٹھیک ہو فٹ ہو تو بھیا ٹھیک ہے امید کرتا ہوں میرے سارے بھرا خیریت نال ہوسن الحمدللہ اج ہم ویڈیو کرنے پر سٹارٹ مہربانی کرتے سر چینل کو ضرور سبسکرائب کرو سر دوستو شیئر کرو سو دوستو اج انشاءاللہ وی آئی پروگرام کرو سو ٹھیک ہے میں نیندر کن ہون اٹھدا پیا تے اج انشاءاللہ افطار دی پارٹی ہے صبح صبح دا ٹائم ہے کہ چلو ویڈیو سٹارٹ کر کے دوستاں نال شیئر کرسوں الحمدللہ سورج حال تک نکلدا پیا تھوڑا بہت میں کہ چلو ویڈیو سٹارٹ کر دوستاں نال شیئر کرسوں دے دے پوائنٹ میں تھوڑا اپنے چھوٹے جے باغ چا کے الحمدللہ تیار شار تھی تے تڑ چھڑ مار تے سین سین کر تے ہن بس وینے میں اپنے کم والے پاسے ٹھیک ہے نا کم شم کر تے بھلا کرسو اج پارٹی افطار پارٹی دا پروگرام انشاءاللہ افطار پارٹی سارے دوست کو انوائٹ کرسوں جرے میرے دوست اے کیا واسطے تو پتہ ہے تو بھائی دا چینل مونیٹائز تے الحمدللہ مونیٹائز خوشی تک ویسو ٹھیک ہے دوستو اے الحمدللہ الحمدللہ توارے دعا میں تے سارے دوستاں دعا میں کول ماشاءاللہ اساں ہی ٹائم آئے کھڑو تے تمام دوست دی ٹھیر تو ٹھیر مہربانی الحمدللہ دوستو رے دے پیو اے شمشی پلیٹ دا مارکا ہن جا بڑنا پن اے لاکڑے چینج کر تلے سن کیوں کیوں کہ ہن ڈی تھی گن وڈے تے سورج تھوڑا مطلب پہلے پاسے نال لاندا ہن ڈائریکٹ اوتے گلا تب تنا اے بس اینو چینج کر پن ماشاءاللہ بیٹھک دا سویرے سویرے دا ماحول الحمدللہ سورج نکتا گڑے تھوڑا بہت دے دیو اساں ہن ویندے پے اپنے آفس والے پاسے ہر کوئی ماشاءاللہ کوئی نہ کوئی اپنے مال دا چھاندڑ بندا پے کیوں کیا ماشاءاللہ ویند بچونی مال دا چھاندڑ بندا پے تے اس آفس والے پاسے میں بوہڑ ماشاءاللہ ٹائٹ کھڑی ہے دھوپ سوارے سامنے الحمدللہ ہر چیز فٹ اینڈ فائنل ہے بس اساں ونجن والے عمران کھڑے ہن دے کٹھے بس یہ لاکڑے چینج کرے سن ٹھیک ہے لاکڑے شاکڑے چینج کرتے بلا لے سن ٹھیک ہے تے دوستو ہن اساں دے آفس والے پاسے وانچ بلا انشاءاللہ ملسوں ماشاءاللہ دوستو اساں اگے واپس تو پتہ ہے پہلے کتھا گیا سے شہر کام والے پاسے گیا کام شم کرتے تو پتہ سے مہمان کو تھوڑا بہت دعوت دینے پیوں سامان کہنا ہی ہو ماشاءاللہ استاد آ کے جول میں کہ استاد جی بناوا بنا رہے ساگوں استاد نال ہے ماشاءاللہ ٹائٹ بنے سی چلا کو سچا ساوے سی دوستو ماشاءاللہ یہ گوشت ہے یہ چاول اور بریانی پکسی اے والا ڈبہ استاد سامان شمان ہے ماشاءاللہ استاد صاحب سامنے بیٹھے مندر والے ماشاءاللہ دے دے پیو پتیلے شتیلے تیار تھینے پین تو پتہ ہے تھوڑا جا پروگرام میں پارٹی ہے اے گوشت بریانی واسطے شاباش یار شاباش گیٹ گیٹ جلدی گیٹ نلکا گیڑی پین مارکا پارٹی دوست افطار پارٹی شابا یار شابا جلدی کرو کالا دھو جلدی گوشت گڑ دے ماشاء اللہ گوشت بننا پہ ٹائم شابا مینو شابا جی جی بابا جی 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 ماشاء اللہ دوستو ہی ٹائم سسٹم بننا پہ الحمد للہ سسٹم بن ویسے بلا رکھے چھوٹے چھوٹے بال بیٹھے اے بیٹھے ہیں وڈے ٹیڑا بیٹھے بکری ماشاء اللہ اے ٹماٹر کٹے رکھے سارے مرچاں تے وصل ماشاء اللہ ماشاء اللہ دوستو اے بریانی واسطے گوشت رکھے سائز کٹ سکتے کٹ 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 پکڑ سوا ساکی اچھا رہا ہوئے اے ماشاء اللہ ٹماٹر آلو والے ساکی واہ واہ ساکی چھا گیا واہ جی جی ماشاء اللہ استاد جی گھیو کا خیال خیال کر یار تم ویٹے نہ چھوکرے مند نہ رہے واو ماشاء اللہ گوشت مینو خان سٹیلا مینو خیال لبا ہے سب روٹی اندر رکھے تھا موبائل کتنا تیرا ماشاء اللہ گوشت اندر بھیجیے شابا سعید شابا
بس هذا كتر شوي كاشا آي مليا نا برد أخطاء هذا جد وهاي ساق كي هذا بورو ذكره بس سلطة مارا استاذي كبرة شاري رغوش دوت رينو وهاي جرا بيارا سويل جرا بيارا غوش كاتني تاو تاو ري غوش دوت ري يودا هي سوما ما شاء الله يستر او لا دي دي ساري كيا ايميل هي اترا كيا ما شاء الله استاد ايميل بي كاتي الو بخارا ما شاء الله پہلے ايميل پاس الو بخارا اي بھاجی دا نہیں استاد جی اين وچ پیسوں دی بیرانی بھی دوہے تو اچھا ما شاء الله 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 دوستو اے دے پو ایتھوں اے کیا دا ستاری گوشت سالن روٹی بھاجی ما شاء الله بھاجی دا پڑندا پے اے چاول اے ما شاء الله دوستو دے پو اینے وصل پو ویدی الحمدللہ تے مار کا ایک کھڑے استاد نے نہ گیو پیسے آئل استاد آئل پہنا پہ استاد آئل پہنا پہ ماشاء اللہ ایک لیٹر ہاں کیا چوکے لیٹر استاد ایک ساکی دے کام رہے بس غریب بندے ہو دوستو گیو دے ساکی بڑے پہ اپنا ماشاءاللہ چھوٹا جیسا زبردست بڑا تو پتہ ہے بریانی ہے استاد کابلی بریانی کی ہے کابلی بمبئی بریانی بمبئی بمبئی بریانی ہے تے بیا گوشت روٹی موٹے موٹے لا ارے استاد ماشاء اللہ کھڑے سارا اے ماشاء اللہ اے ہلی بریانی دا بھاجی بڑھنا پہ ماشاء اللہ اے بس چھوٹا جا پروگرام ہے اپنے یار دس دا استاد انیک صاحب ماشاء اللہ دا سسٹم تھا مور کابلی کابلی بمبئی بریانی ہے گوشت روٹی ہے دیکھو استاد کیوں بڑھنا پہ ایک گنوٹ پہلے پہلے چھوکرے گھیو بیٹی کھڑے ساکی دا گھیو اور کیوں بڑھنا بنا چاول دے بنا گھیو دے بڑھنا سے دوستو سردار مشتبہ خان آ گئے کیا واسطے تھوڑا انوائٹ کیتے سے اندا نہ جوان ڈاکٹر صاحب دا ٹائم جرا دیتی ہوں ٹائم تے آ گیا سی میں چار دا ٹائم دے چار تے چار دا واقعی استاد چار دا ٹائم دیتے جوان 4 بجے پہنچ جائے ماشاءاللہ پہلے آ کے آدا پہلے آ ونجا میں پتہ کیا ہے جے 4 بجے سر جاندا پیا بیا ٹھیک ہے پھٹے تو بیا ٹھیک ہے واو ماشاءاللہ سعید خان لگیا پہ مرچا ای کٹی پہ حد کرنے زیادہ ٹائم واو ماشاءاللہ دے پہ گوشت کیویں پکدا پہ سچا بیٹھو لاہور پتا نہیں پتا نہیں اچھا کھڑ کر اگر ویڈیو دیکھ ویڈیو سب جواب دے سی لازمی ٹھیک ہے ارشد اگر ویڈیو دیتا پینا جواب لازمی دے میں واو ماشاءاللہ یہ بھرا دو تے اب بھر دے بھرا جلدی آ یہ دیکھو ماشاءاللہ اے ہن ساری بریانی اے چاو گوشت سالن سے سار ماشاءاللہ ماشاءاللہ اچھا سی ولا اسی ہوں اگے میری ہستی کلے تے دے دی ٹھیک ہے تے جڑا سارے ٹبر کو بنا کہ اے مڈی تھے کہ گوشت قسمت والے کے بعد شور واٹے گزارا کر سمندر دے کنارے کر ولا مریم نواز نہ رہی ہوتی سے کیا ٹماٹر ٹماٹر 100 روپے کلو بالکل نام بڑے
ماشاءاللہ دوستو ماشاءاللہ دوستو اے لے گوشت الحمدللہ گوشت زبردست بن رہا روز آیا دا مشک بس آیا بعد چاہ گن بوٹی میں کو روز آیا یار روز آ کن چلا کلی والا کرن نالو ٹھیک رہے میں بس زہ کا چیک کر دے کلی زہ کا استاد آپ چیک کر دیا ماشاءاللہ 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 ساکو نبی کا استاد مکہ مدینہ سے ماشاءاللہ ہر مبارک باد ایمان دے تے کتے کنا دے تے پانی دے استاد استاد کیا کہے استاد کے کٹے استاد والا کیا کہے میرا بندہ مبارک ایمان دے پنڈ تو دے نوں کو اچھا والا جلے دے سوں استاد جی یہ مکہ سے والا ویسے کل والا پہ ضرورت تھی کل ہاں بس ہاں استاد جی اے کیا کرنی کتنا ٹائم لگدا گوشت بھاجی بنن تے 15 منٹ تیار ہے بس ٹائم ٹیبل اچھا گھنٹے مطلب بھائی تیار تھے صحیح ماشاء اللہ پانی زیادہ ہوئے سمجھ اسد کھاؤ سی اسد کل استاد کو بٹا مارن سی استاد نا ماشاء اللہ جی بھائی تو پانی ہونی سب یار برا کٹن بھائی ٹماٹر ماشاء اللہ ٹماٹر مار کے کٹے بیٹھے چلو کٹ کٹ کٹے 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 جو نہیں کا پورے تیز بھی ہے واہ جی واہ دوستو ماشاء اللہ ٹماٹر کا بھی پانو تھی گیا بورا تھی گیا شہری تھی گیا شابا شابا نارا جلدی ہے ان شاء اللہ یہ دوست افطاری ہے استاد دے گا اسی وجہ ماشاء اللہ دوستو اذان آتی پہ نماز پڑھتے والا ملسوں ان شاء اللہ مطلب بھاجی بن گئی آگے مولوی صاحب دیکھا جی ایم صاحب مطلب اتنا نا دہی اندر آئے نا دہی اندر کیوں سی وہ تو چاہو دہی دہی ماشاء اللہ زبردست ماشاء اللہ ماحول ہے شکر ہے وسل ٹماٹر کٹے نہ بیٹھے اے رہے ہیں دوستو ٹماٹر صاحب میرے برا میں لگا برو چاکو جس کام چکا ہوں چیئے پڑے واہ ماشاء اللہ استاد اس کام تیار کی کھڑے ماشاء اللہ تھوڑا جہا پانی پاؤنا استاد جی اتنا ہی گھاٹا نہ ہوئے ٹھیک ہے نا ماشاء اللہ سیاح بندے استاد زبردست ماشاء اللہ بھاجی بن گئی الحمد للہ بوٹی بٹی نہیں پی استاد جی ماشاء اللہ ماشاء اللہ باقی یہ پتہ ہے استاد جی زبردست ماشاء اللہ ماشاء اللہ وی آئی پی ادھر سبزے دھانے پیار سبزے دھانے ہاں تو پٹ سے پیار ٹھیک ہے ہاں دے ماشاءاللہ زبردست مولوی دوست اسا نماز پڑھ نماز پڑھنے بعد انشاءاللہ اللہ پھرسو جو رضا میں مولوی صاحب یاد دی گھر تے نماز پڑھ گئے نماز جماعت سے نہ سی شاہ باوے کٹن میرا تو ہے ڈیلا استاد جی ٹماٹر تے وصل کٹے کٹی پینے تا الا دا کٹو نا امرا دا بہو دے ڈھکن وے ڈھکن نو کٹو ڈھکن کٹو امرا گیڑ کرن دا چھوکرو یار گیڑ نہیں کٹن دے تے.
شاباش شاباش تو کٹائی کرو کیا ہے واہ دوست ماشاءاللہ دے دیو ہن لے دا کی تن سے شاباش نکنا دیری جمیل بسم اللہ الرحمن الرحیم فابیو شاجر فابیو واہ ماشاءاللہ زبردست تو کھا کے نو بس بوٹے میں ٹھیک بنوانے ہیں یار صاحب الگر تو بڑا اوے بنایا الگر تیرا موبائل دار دیٹ سی